اسلام عليڪم دوستو، اسان هن وقت موجود آهيون هن شديد گرمي ۾ سنڌي ٽيلي فلم زنجير جي سيٽ تي. سامهون اسان جو پرين پيارو ڀاء، سنڌ جو بهترين مهان ڊائريڪٽر ادو ممتاز خاصخيلي، جيڪو هن وقت ڪيمرا تي فرائض سرانجام ڏئي رهيو آهي، ۽ اسان جو پرين پيارو نوجوان نئين ٽهي جو جاکوڙي ڊائريڪٽر دادمند بلوچ صاحب توهان جي سامهون آهي، ۽ اسان جو پرين پيارو ڀاء قربان ابڙو صاحب. هيڏو هن جو منهن ئي ظاهر نٿو ٿئي قربان جو، هيڏو هيئن ٿورو ڏسان. هي دوست اسان جا گرمي ۾ بيٺا آهن. هي سيٽ آهي. هاڻي وڌيڪ مان پنهنجي اسسٽنٽ کي ڏيندس ته هي پنهنجي رڪارڊنگ ڪندو. جي ادا، ڇا چوڻو آهي؟ اچڻ سان ئي لغام ڏي پنهنجي هن گندي زبان کي. زبان ڪٽي ڪتن کي نه ڏئي ڇڏيائين. ٺيڪ آ، ٿورو آصف هيٺ ڪر، ٿورو هيٺ ڪر، هيٺ ڪر. ڏسو ٿا دوستو، ڪيڏي گرمي آ، بيٺا آهيون گرمي. زبر، هڪ منٽ زبر. جي دا، ٺيڪ آ. نادر، لغام ڏي پنهنجي هن گندي زبان کي. رڪارڊ ڪيو دا. نادر، لغام ڏي پنهنجي هن گندي زبان کي ته ڪٽي ڪتن جي آڏو ڦٽي نه ڪري ڇڏيائين، جيڪا منهنجي بابا جي آڏو ڪڙڪو ڪري ٿي ڳالهائي. زبردست، ٿورو آصف هيٺ ڪر، ٿورو اڳتي. بابو، ڪٽي ڏيکار منهنجي ڀاء جي زبان. مريد، اڙي اسان مڙس ماڻهو آهيون. زبردست، ڪاوڙ ۾ ڏسيس. اوڪي جي، اڙي اسان مڙس ماڻهو آهيون، توهان جهڙا شودا ناهيون جو وڏيري جي ٽڪرن ۽ ڳاڙهي ٻوڙ تي زمين جي تڪڙي لاء ٽڪري لاء پنهنجي رت جا ويري ٿي وڃو، ويري ٿي وڃو. اڙي اسان مڙس ماڻهو آهيون، توهان جهڙا شودا ناهيون. اڙي اسان مڙس ماڻهو آهيون، توهان جهڙا شودا نه. جيڪو وڏيري جي جيڪو وڏيري جي ٽڪرن، وڏيري جي ڳاڙهي ٻوڙ ۽ زمين جي ٽڪري جي ڪري پنهنجي رت جا ويري ٿي وڃون. ڪيو. اڙي اسان مڙس ماڻهو آهيون، مڙس ماڻهو، توهان جهڙا شودا نه، جيڪو جيڪي وڏيري جو ٽڪرن ۽ ان جي ڳاڙهي ٻوڙ تي پنهنجي رت جي رشتن جا ويري ٿي بيٺا آهن. زبردست. هي ڳالهائين ٿا، وري ڀائرن ڳالهايو، هنن ڳالهايو، ڪاوڙ ڪاوڙ ۾ غصو ۾ ڏسين. هيڏي به ڳالهائين ٿا. ها ٺيڪ آ. مريد. مريد. ڇا ٿو چوي ڙي حصو؟ ڇا جوڙي؟ اسان جي بابي جي زمين مان تيل نڪتو آهي ۽ توهان بابي جي زمين مان تيل ناهي نڪتو، توهان جو ناهي نڪتو. هلو. ڇا جو حصو؟ ڇا جوڙي حصو؟ ڇا جو حصو؟ تيل اسان جي بابي جي زمين مان نڪتو آهي، توهان جي پيء جي زمين مان نه. حصو وٺڻ هليا هئا. مهانڊا آهن سڀن جا مور، حصو وٺڻ آيا آهن. وڃي پاڻ کي اڳ ۾ مٺي تيل سان اڍرايو. بابو چئي ٿو، مريد تون سٺو نٿو ڪرين. هنن ڳالهايو، هي پيراڻو ڳالهائي ٿو، بابا چپ ٿيو، هيئن ٿيو، هيئن ٿيو. مريد، زمين اسان جي بابي جي حصي ۾ آهي، تڏهن پاڻ ڏني هئي. چاچي پاڻ ڏني. چاچي پاڻ ڏني هئي ۽ اها زمين غير آباد ۽ ڪلر هئي، جنهن کي اسان آباد ڪيوسين. زمين اسان جي بابي جي حصي ۾ تڏهن چا زمين اسان جي بابي جي حصي ۾ تڏهن چاچي پاڻ ڏني هئي ۽ ان غير آباد ڪلر زمين کي اسان هنن هٿن سان محنت ڪري ٺاهيو آهي. هاڻي تيل نڪتو آهي ته ڀڳا آيا هو حصو وٺڻ لاء. ناهي حصو. هلو. هاڻي جڏهن قدرت جي مهرباني ٿي آ ۽ ان مان تيل نڪتو آ ته حصو وٺڻ ڀڄڻ آيا ته حصو وٺڻ ڀڄ ڀڄندا آيا ته حصو وٺڻ ڀڄي پهتا آهو. اڙي ناهي حصو، وڃو. هلو مان چوان ٿو ٽرو هتان. نادر، اهو تون سٺو نٿو ڪرين مريد. هل هل، سٺو نٿو ڪرين مريد. ٺيڪ آ. پوڙهو آهي. مامي پوڙهي مڙس جا پيرا وٺو. دوست.